لە حەزێ دەکەرم بە دلێکی مشحەس نەبینم بەسەر بە نەبم ژەس ئەزێش دووڤە نەگەرم لە حەزێ دەگەرم حەزەکە وسە صافی سەبیل نەمەقابلێت شەکێ و حەنون حەنون مینە یا منداڵێکی دبینم حەزا بەرخەکێ لە دوو ماکێ دەنێرم لە چڤیکێ هێلین لەبەر هەلاکێ ئەزێ بەسەر ببم نزانم یاکو زانم حەز نەبە حەیات گویزەکە پوچە حەز نەبە ژیان گۆگا لەبەر دەوێ قالوچە ئەوارە ئەوارە دەربەدەر لەسەر کەبرێکی خۆلی سەر ژە قالوچ رە قوچە لە حەزێ دەگەرم لە دلێ وڵاتێکیدا لەوێ دیارێ من ji welatekî hez kir hinekî jî ji vê bajarê û paşê dîsa ji welatekê mîna nanekî çar parê tawil di welatê ku ev çend min jê hez kir ji hêşa pir ji giriyê pir mirinên pir hezê li şûntazeyekê ewter kir û wî jî hez bi gorî xwe kir bi yek carê li hezê digerim niha dizanim dengê xwezaya hez herikîna avê govîna bê xwişina spîndarê min xezala kunda kir li vê pesarê دلدارên xakeke nebedî bûn di şîvereyên çiyakî de vê berêvarê